الرحمن الرحیم، اللہم صل علی حبیبہ سیدنا محمد و آل محمد و اصحاب محمد وبارک وسلم۔ دوستو، جیسا کہ تساں میکوں ݙیکھدے پئے ہو، قاضی امجد، میں مدینہ منورہ تے موجود ہاں۔ ایں وقت حضور صلی اللہ علیہ وسلم دے روضہ مبارک دی طرف ویندے ہیں، رستہ باب السلام دی طرف۔ اے میں کجھ گزارشات تہاݙی خدمت تے پیش کیتن۔ تساں ضرور ویڈیو کوں ݙکھائے، اپݨے دوستاں نال شیئر کرے۔ میں تساں سارے دوستیں واسطے اتھاں مدینہ منورہ دعا گو ہاں۔ اللہ پاک سارے شہر دی ترقی واسطے، شہر دے خوبصورتی واسطے جو دوست کاوشاں کریندے پئے، اللہ تعالیٰ انہاں کوں کامیابی عطا فرماوے۔ اللہ تعالیٰ تمام دوستیں دی خیر فرماوے۔ السلام علیکم۔ الرحمن الرحیم، اللہم صل علی حبیبہ سیدنا محمد و آل محمد و اصحاب محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ سارے کنے پہلے میں تاجل دے تمام دوستیں کوں سلام عرض کرنا، مدینہ منورہ توں قاضی امجد۔ دوستو، جیسا کہ سارے کوں پتہ ہے، داجل اچ جیڑھی گرین داجل دے سلسلے اچ مہم دے جو دوست حصے دار ہن، جنہیں جنہیں کوششاں کریندے پئن، اللہ پاک انہاں کوں کامیابی عطا فرماوے۔ ماشاءاللہ، درخت ٻہوں وݙی نعمت ہن سئیں۔ اے ݙیکھو، مدینہ منورہ اچ حضور صلی اللہ علیہ وسلم دے روضہ مبارک دی طرف ویندے ہوئے باب السلام والی طرف کنے کجھ عرصہ پہلے تک اتھاں درخت کائنا ہن۔ درختیں دی اتنی اہمیت ہے۔ ݙیکھو، سعودی گورنمنٹ نے جاہ جاہ دے اتے، اے چارے پاسوں تساں میرے ݙیکھ سڳدو، اے درخت لائے ہوئے ہن، پودے لائے ہوئے ہن۔ جو دکاندار حضرات اپݨی دکاناں دی وجہ کنے پریشان ہن، کیونکہ فیس بک تے اساں ݙیہدے رہ ویندوں تے دوست کافی کمنٹ وی کیتی پئے ہوندن۔ اللہ تعالیٰ جو ایں خدمت کوں کریندے پئے ہن لوکیں دی بھلائی واسطے، انہیں کوں اجر عظیم عطا فرماوے۔ تے جیڑھے دوست تعاون کرݨ دی بجائے الٹا انہاں توں تنقید کریندن، انہیں کوں درختیں دی اہمیت دا پتہ ہوݨا چاہیدا ہے، انہاں کوں شعور وی ہوݨا چاہیدا ہے۔ ݙیکھو، اے مدینہ منورہ دے اندر ہک تے خوبصورتی ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ ݙیکھو کیا ہے، روضہ مبارک دا دیدار وی کرو، صلاۃ سلام وی پڑھو۔ تے میں تساں سارے کوں ہک اپیل کریساں کہ ہنیں دی مہم دے وچ دکاندار حضرات بالخصوص ساتھ رہون۔ جیڑھے پودے لائے ڳئے ہن، انہیں کوں جیڑھا ہے تساں اپݨی مہربانی دے نال انہیں دی حفاظت کرو۔ انہیں دی حفاظت واسطے، انہیں دے پاݨی واسطے تساں آپ ہی کوشش کرݨی ہے۔ اللہ تعالیٰ داجل ٹیم کوں جیڑھی گرین داجل دے واسطے کوششاں کریندے پئے، خاص کر ڈاکٹر حضرات، بھائی طاہر صاحب، جو وی دوست ہن، سارے کوں اللہ پاک اجر عظیم عطا فرماوے۔ اللہ تعالیٰ ایں مشن کوں کامیابی عطا فرماوے، آمین۔ تے ہک میں عرض کرنا پیا، میرے سامݨے ݙیکھو، اے درختیں دا سلسلہ تے دکاناں، ماشاءاللہ، ہر پاسے ہی درخت ہی درخت ہن۔ مدینہ منورہ دے اندر، مکہ مکرمہ دے اندر، کافی سارے سعودی عرب دے اندر، ہر پوری دنیا دے اندر میں تے آکھداں، اے درختیں دی شجرکاری دا ہک سلسلہ پوری دنیا دے اندر قائم کیتا ڳئے۔ تے ہوندے واسطے لوگ ٻہوں ساری محنت کریندے پئن۔ تساں وی اپݨا حصہ ملاؤ، اللہ تعالیٰ تہاکوں اجر عظیم عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ، درخت ہک تے سئیں ساݙی صحت واسطے وی ضروری ہن اور خوبصورتی۔ تو خوبصورتی چیک کرو، مدینہ منورہ دے ایں رستے دے اندر کتنا ہی خوبصورت ترین ماحول ہے۔ سبحان اللہ، مدینہ منورہ ویسے ہی جنت ہے سئیں۔ دنیا دے اندر اگر جنت دے نظارہ کرݨے تے مدینہ منورہ آ تے زیارت کرو، لیکن ہک درختیں دی اہمیت دا جیڑھا ہے نا، اڄ ہر ہک انسان واسطے ضروری ہن۔ ایں شے کوں پوری دنیا دے اندر اجاگر کیتا ویندا پئے۔ تے اے سارے رستہ میں تہاکوں ݙکھیندا پیاں، ماشاءاللہ تقریباً ٻہوں سارے درخت وی، پودے وی نال اندر ہیندے ٻوٹیاں وی لائے ہوئے ہن۔ اے مدینہ منورہ دے اندر جیڑھی ہے کاوشاں ہن، اور میں انشاءاللہ تہاکوں مکہ مکرمہ دی وی ویڈیو سینڈ کریساں، تے سارے دوستیں کوں اپیل وی کریساں، انشاءاللہ ایں مہم دے اندر تساں حصہ بݨو اور ایں کوں کامیاب کرݨ واسطے جتنا حسب توفیق کہیں کنے تھی سڳے، او وی انہیں the help ضرور کرو۔ اللہ تعالیٰ تہاکوں اجر عظیم عطا فرماوے۔ ماشاءاللہ، ݙیکھو، سارا مدینہ جیڑھا ہے نا، درختیں نال سجا ݙتا ڳئے چارے طرف۔ اے مدینہ منورہ دے ڳلیاں، مطلب خوبصورت ڳلیاں وی، انہاں دی وی زیارت کریندا وداں۔ تے تہاݙے کنے اپیل وی کریندا۔ اچھا، مختلف درخت ہن انہاں دے اندر۔ زیادہ تر جیڑھا ہے پاکستان اچ اے نم دا درخت ہے نا، اے سامݨے ݙیہدے پیو۔ نم دے درخت کوں زیادہ اہمیت ݙتی ویندی ہے، ایندے فائدے وی ڈھیر ہن۔ تے اے پھلیں والے ٻوٹے ہن، خوبصورت۔ اے ہݨ موسم تے ہے اپݨا، جیویں کہ جولائی اگست ہے ہݨ، تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ اے ݙیکھو تلے گھاہ دے ہیندی بݨائی ڳئی ہے۔ اے خوبصورتی واسطے کیا کیا کیتا ویندا پئے پوری دنیا دے اندر، پورے ملکیں دے اندر۔ ݙیکھو اے سامݨے روڈ دے پرلی سائیڈ تے وی تہاکوں نظردے پئن۔ اے درخت، یعنی تقریباً مدینہ منورہ دے ہر ڳلی، ہر روڈ دے اتے ایویں ہی تہاکوں ملسی۔ اے ݙیکھو، اے چارے پاسے اے۔ اچھا، ہݨ اتھوں جیڑھے حضور صلی اللہ علیہ وسلم دا روضہ مبارک وی تہاکوں نظر آندا پیا ہوسی، کافی سارا فاصلہ ہے۔ ایندے دوران ݙیکھو، چارے پاسے ہی درختیں کوں سجایا ڳئے، ڳلیاں کوں، شہر کوں درختیں نال بالکل سجا ݙتا ڳئے۔ سبحان اللہ۔